نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ پاکستان تحریک انصاف بلوچستان ءِ پارلیمانی لیڈر سردار یار محمد رند ءِ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس۔ سردار یار محمد رند ءَ ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءُ گورنر بلوچستان ظہور آغا ءِ سرا سنگین نوعیت ءِ بہتام جتگ۔ سردار یار محمد رند ءَ گوشتگ کہ کچھی ءِ تحصیل بالا ناڑی ءَ سئے مردم کشگ ءُ دو ٹپی کنگ بوتگ۔ اے مردم منی سپورٹراں، ایف I R ءَ عاصم کرد گیلو ءِ نام گپت کنگ بوتگ۔ سردار یار محمد رند ءَ گوشتگ کہ اشانی سرا ارش ءَ یک روچے پیسر عاصم کرد گوں گورنر بلوچستان سید ظہور آغا ءُ ڈپٹی اسپیکر قاسم سوری ءَ گند ءُ نند کتگ۔ آئی ءَ اگاں عمران خان ءَ قاسم سوری ءُ ظہور آغا ءِ ہلاف ءَ کاروائی نہ کاں، ما سرپد بئیں کہ غریب ءِ واستہ قانون دگرے۔